jimet nu cedem baş. Tamaşa mana heja. Leşkerin terk ves be bisel gundin robuske de girtin. De serde girtin en malan da hat kes hatın mı çavkırın. Te gotun leşkeran de dama serde girtin an da le gundiyan xistiye. Her vaha le girin an leşkeran a robuske heji de dome. İro seri sebe saat pencan da yekine en leşkeriye bisel malen gundin robuske de girtin. Leşkeran de serde girtin en malan da hat kesin de konkujiye de. Kız mı yani? Da kırın. Ben çavkırın. Kesin adam ben çavkırın. Hane, Faruk, Encu, Kerem, Enç, Yılmaz, Enç, Hikmet, Alma, Cefer, Üren, Celal, Encu, Servet, Encu. Servet, Encu, Kerem, Enç, Ecu, Komkujiya, Roboskiya, Dusal, Bere, Bir Sağ, Flitibun. Legerina, Leşkeran, Al, Malav, Ugundiyan, Devamdike. Hadzaniko, Leşkeran, Hemu, Malu, Alavin, Malan, tevür lev kirine le gerin jil domine sedama serde girtin anna hata zanin dama kure kerem encu yılmaz enç le dijil leşkeran derketu nekwes babi bin çavkirin rast ütün diya leşkeran hatu ev jihate bin çavkirin leşkeran pişti hadkes bin çavkirin luvan xistin. Hat zanin ko hat kesin hatına ben çevkirin birine fermandariye cendermeyen a ben beçuhi ücver helikopteri birine şirnekhi. Bala frenşer en terk edip 28 kanunada hazar uyazdan da Leroboski bomba barandı bun. De encam ede siu çar zaruku cuan hatı bun katil kirin. İro 19 çile sarvegera kuştuna rojnamevana hiran dinke temaşevana heja de 19 çile de hazar heftan de gerinende geçti ye rojnamaya agos hiran din hata katıl kirin. Dışer kuştuna de hev sal derbas bun lebeli heji dadger ya Türk bir yareke zelal der haqi kujerin dink de ne daye. Tevi ku dışer katıl kirina hiran din ra hev sal derbas buna heji da khaza adaleti ya civaki umabata vi nahatiye biciyanin. Pişti nuçeye hran ting akutede daha tez nişan kırın ku keçen manevi ya Atatürk Sabiha Gökçen je sivihane eke hatı buya gırttın u keçeke Ermeni buya serfermandariya gişi ya Türk ev kırbu hedefe khu. Ding jali vali vedemi Muammer Güler ve rasi gefan hatı bu o gelek nivisin vici ve kesuj hatın ditin. Hran ting pısuji Türkiti püçük hısi hatı datke kırın. Pişti tehdidan de 19 çile 2007'dan da hatı katıl kırın. O gün samaz kuvveti kujer hatı datke kırın, jidatkariya Türk teni 22 sal o deme ceza kharın. Kujer diyar bu, lebeli ki u kijan hizli piş kuştuna din kebun. Civaki mağbata uyu u parazerin viji, kuasin datkari le bersi ve van pırsan bagere, u le pırsini kurbeke. Lebeli ev da khaz hatı red kırın. Dadgeri demajı pencemin salvegera katıl kırına hran tingre rojek mabu, toz gahant encam eki u lıpış suikasi tırı xısın nedid. Daireya nehemin a dadgeya bilinci, besedema ku lıpış kuştuna ding rexisin eki suç heye, ev bir yar xırakır. Doz da hevde ilona 2013'dan da jnu ve li dadgeya cezayi giran a çardemin ya stemboli despekir. Malbata dingji jberku derew zedene mafi jiyani mrovan rasti durusti haq u hukuk te bin pekirin bir yarda ku tevli datke kirini nebe. Rojnamevan hran ting ve de salveye gira katil kirina khuda l-Istanbul'i veke her salı ci lehati katil kirin vare bi biranin. Jbo meşa ku ve ji taksimin berbe rojnameye agose ve vare l-darkhısın meclisa aşi ya Türkiye banga tevli bune kir. Berdef ki meclisi Hakan Tahmas kut, gerin ajbo kuvaya em li kujeran de gerin, pediviya berpisyari ki meye. Lali edin, cigiri seruki koma BDP İdris Balukenci derbari suikasi da jimeisa Türk da khuaza li kulini kir. Tamaşıvan ecaj bu bir anına hıran tink hezaran kes divan da kayanda ele taksimi kombun. Girse ve ji taksime hatta rojnamaya agosu meşekele darbaxe jiber meşe taksumu derdura ve ji aliyen polisan ve hatiye dur peşkirin. Divan saatan da ji bu heftemin salvegera katil kirina hıran tink ji taksime hatta rojnamaya agosu ve meşeke pekti. Berya meşe polisan taksimu derdura ve dur peşkirin. Polisan liqada taksimi u harbi barikat dani u toma bi cihkirin. Jiqada taksimi hatta parka geziye gellek polisin hezin çevik
هاتن رادا وستن گلک باجارن ترکیه و کردستان جد وان دقیقه در روزنامه وان ارمنی هران تینگ تی بیرانین کنگره جوکا دموکراتیک کجه ده BDP و HDP اجبو سال وگره قطر کرنه روزنامه وان هران تینگ پیام وشاندن ده پیام انده هاته دینک هاته بیرانین و هاته گوتن ام دینکش بیر ناکن نادنش بیر کرن کمیسیون باوری و گلان آکه جدید سالوگی را قطر کردن روزنامه‌وان او نویسکار ارمنی هران تینگ ده داخویانی یک وشاند که جدید گوت هران تینگ دبن چاوداریا دولتی ده لپیش چاویان هات قتل کردن چاول قتل کردن و هات گرتن ریا قتل کردن دینگ جا آلی یکی نه این دولتی و هات وکرن کجا جی دویره ده مشیانو قتل کردن و پیکانین تواهی آقتور و سازیم فرمی ده پیکاتنا جنایت ده بپیشه کرتنا لقتل گرنه و ده اش کرنه کرنه کریاران ده خوادی پرپسیاره که هفپارن اگر ترکیه ببه دولت که حقوقی دموکراتیک نچار جنایت دینگ کم کجیا روبوسکی و همه کشنه کریار ندیار رونی بکه ده داخویانی ده هاته گوتن وکا کنگریج وکا دموکراتی کجه ده امی هر تم پشکریه بدن تکوشینا عدالتی اجبورونی کرنا جنیتا دینگ دوی مجاره ده هر تم ده نوا پشکریه ده بنو ببن شبتارن وی پی واجوه BDP و پارتیان دموکراتیک گلان HDP جی داخویانی که نویسکین روزنامه وان هران تینگ بیرانین ده داخویانه ده هاته دیار کرن کو کم کو جیج آلی دولتی و گاب و گاب هاتیه چه کرن و هاته گوتن ام دینگ بیر ناکن و نادن جیج بیر کرن لناوچه دیلوک اسلایه جبو پشکریه روزاوا دوان دقیان ده میتینگ تیل دارخستن گلک ولاتی و گلک ولاتی جو باجار و ناوچه دردو رجی تبلی میتینگی بونه میتینگ بپیشنگی بعد پا دیرو که جبو پشکریا روژاوا و دریه ناوبرا افرین و کلیسی ده بیوکرن ده دوان ساعته ده اصلاحی ده دست بیکر هزاران کس بشتاری میتینگی بویه هر وها بسادان ولاتی جی ناوچه و باجار دردو رجی تبلی میتینگی بونه بسادان ولاتی این کول مردین نسیبین قوسر دیرک شمرخ کربوران مدیاتو ستوری ریکتن گیشتن قدم میتینگی میتینگ دو ساعتانه دست بکر چالگرد میتینگی ده داخواز وکرنا دریه سینوری ده نابرا افرین و کلیسی ده دینن زمان هر وحاتی خواستن که کرد به حیات که سر بخواه تبلیجه نو ده دو ببن تماشوان ایجا جوینا جنب دو نزیگ ده به کرد هلوست خواهش کرده دکن و بگومان نزیگی و جوینه ده بین اندام دسته عربه برا تف دمه آلدار خلیل گوت به وی آوای جنب دو بسر ناکه به به نزیگ بونا دمال جوینا جنب دو را گوتو بیشن لسر جوین جی زیده ده بین لعالیه که هیزن جوین آماده دکن دخوازن پلان نخو پیک بینن لعالیه دن نقاشن لسر بشتره هیزان زیده ده بین اندام دسته رویبر آتف دمی آلدار خلیل درباری میجاری ده جا انهای را آخوی. خلیل ده آخافتن خودا دستنشان کر که هیزین جوین جنف دو ارگانیزه دکن دو خوازن به بشتر کرن هن هیزین کرد را دسکتین کردن این لسوری و روژاوا نبینن. خلیل گوت سیاست آمده کارن جوین جنف دو یا لسر کردن دیاره. دو خوازن هن کردن ده نوا مخالفت سوریه ده بدن خویا کرن و راسی کردن لسوریه نبینن. لی ام دبیجن اگر کرد وکی اکتور اک سرکه دوی جوینی دا نبن وی تو انجام اک جوینا جنف دو درنکه و آلدار خلیل بالکشان سر آرمانجن امریکا و روسایی او گود آرمانجا هیزین جوینا جنف دو لدار دخن او اکو نیرینین کوالیسیونی و رژیمی نیزیکی هف بکن و بوان را شر القایدی بدک کرن یان جی شرین گروبین در وی کنترول وان بدن کرن دخوازن لسوریه بری شر بدن گوارتن نها سیاست اکی وساطی مشاندن مافی گلی کرد برنگکی ارینی واری چاره لپاکستانه ده داما در بسمونه قنوه که لشکری ده تخینه کرودا ده انجامه تخینه ده 20 لشکر مرن 30 لشکر جبرین دار بون برپسیاری تخینه لباکو روژاوای پاکستانه تفگر طالبان پاکستانه گرسر ملی خواهم ایریش نوا آخا کابیلای وزیرستان باکوری الحرم بانویا پاکستانه رودا لوی حرمه تاوی طالبانه هزین چکتار این سر به القایده جهنه نونره که هزین اوله کاریه گوت ام هول ددن صدام تخینه هیم ببن دبکو ماینه که حاتیه چیکرن یانجی ایریشه که خوکو جیبه
تی گوتن کو لشکرین راستی ایریش هاتنه بر به بازار رازمک وزیرستان با کورو دچون. آماده کاری ام بده پینج بو هل بجارتین خواجین ده هزار و چاردان ده دومن لطوایی کردستان نامزتین شاردار یان لزدان خواباتین خواین هل بجارتین بده پده چرچوه آماده کاری هل بجارتین خواجین سی آدار ده لطوایی کردستان خواباتین خود دومینه ریخسنا بده پا ایدریل نابچی اقل پین نامزتین شاردار یانش گرکرین جوینان آسان نیل آواهی پارتی پیکات د جوینه د پارلمنتر باجر پروین بولدان هفسروک بده پا باجر محمد آنار او گل کس آماده بود پروین بولدان آنی زمان کده هل بجارتنه ده لازمه ایدره دست بخن او ها گود دوی هرکس دنا و یکی تین او تفاقه ده خباتان بمشینه بولدان آنی زمان کوره بره گل کرد عبدالله جلان لسر گرینگی ایدره راوستی آیا او گوتیه دوی تقز ام ایدره ده هل بجارتنان ده دست بخن هفسروک بده پا باجر محمد آنارجی آخوی و محمد گلتکین جبو نامزتی اشارداری قلپه نشانده. لآمده جین نامزت اشارداری باجر مزن گلتان قشنا قفرات آنده ناونده پیر سلطان زیارت کرند و دخوازه پیشتگریه کرند. هیتا بده پی پیشترجی لپیاسه خزرخانه گز زیارت کرند و پاشل اسنافانگریان. لسرته جین نامزت اشارداری و نونرین بده پی لطخو کولانان بگل رتین جمهف و پروژین خوود بیجن. نامزد انشارداری تونجر باقرهان و بلکز بشتاش اپوز دمیر لطاخان دگرن و تولی جوینن گلده بند. نامزد انشارداری بشتاش اپوز دمیر گود لازم سیرته بریجه که مزن بدست بخن و دیاری ره بره گل کرد عبدالله جلان بکن. نامزد انشارداری تونجر باقرهان جانی زمان کو سرکفتن آوان سرکفتن آروجاوایه. لنابچه آوانه آرتیمیتان جی نامزد انشارداری روشبین چتین و عبدالکریم سایان اسناف زیارت کرن. لنافچه موشه ملاز گریجیش با بروی هل بجارت نیا بده پی کوید بیسته چلیه ده بیوه کرن بلاوکاتن بلاو کرن. پارلمنترین بده پی سلمار مخ پایسال سر یلدز گلسر یلدرم ابراهیم ایحان و پارلمنتری سر بخوی وانه کمال اقتاشین و بشتاری وکرنا بروی بین. پارتیا گلانا دموکراتیک هده پیجی دست به خباتین هل بجارت نان کر. لملتی نامزد انشارداریان هاتن داناسین. نامزد لنافچه اقچه دار جعالی صدان کسی و بجوشاتن پیشوازی کرن. نامزدان لوی دره بروی هده پیا هل بجارت نیوکرین. نامزد اشارداریا ملتی حسان شاهین لوی راخوی و ها گود امی وک هده پیا سرکفتنی مزم دست بخن. لپایتخت عراق باغدای دو ریزر تقیم پیه قاتن. ده ایری چانده هر اکیم چارده کس جیانا خوش دستان. دولو بغدای پنج ایریش بیکاتن. ایریش لطاخین منصور، نهدا، توبشی، سرافیه و امریه رودان. لگوری چفکانین اولکاری و تندرستی ده ایریشان ده هر اکیم چارده کسان جیانا خوشدستانه گله کشی بریندار بونه. دولو باجار کرکوکی جی دو بومباین کو بری حاطبم جیه کرن تقیان. ده تقیانه ده کسک مر یازده کشی بریندار بون. لی یمنی ناگوکین سنی و شیعان دوام دکن لپایتخت سانعه دو دیپلماتک دولت ایرانی هاته کشتن. لگوری آگاهین تلویزیون الجزیره لپایتخت سانعه دیپلماتک ایرانی دو لبر در سفارتخانه ایرانی هاته کشتن. کسی ناسنامه و ندیار جوسایی تک گله راشاندن سر آسی اسکهار اسادی و ویگرام بریندار کرنه. اسد پیشی را کرن نخوشخانه امر. او آگاهی جعالی دولت ایرانی و جه هاته پیش راست کرن. د تیرما سالا پارده جی دیپلوماتک ایرانه جی هیلا هیزین سلفیان و هاتو برا واندن و هیجی تا آگایی در باره وی ده نهاتیه گرتن. ناکوکوین ده نبره دولتا ایران و یمنه ده یکو به پرانی آوان سونیه کورترده بم. لی یمنه کما شیعی آ بناوه سعیدی لدجو حکومت ایریشان پکتینه. یمن جی ایرانه با آلیکاریه نا داینا ریخستنا سعیدی سوشتارده که. له تایلانده د خوان پېښاندان نه دجه حکومت ده د تخین پېکاتن ته ګوتن د انجام تخین انده ګل کس بریندار بونه
خب پیشان در جبو سرک وزیر اول شینگرانگ شینوار تا استفا بکه لپایتاق بانگو که مشت دارخستن ندما مشه دادو تقین رودان لگوری آگایان جبر تقینان 28 کس را کرنه نخوشخانه ده گوتون بریا تقینان کسی که گل باران دیه سرچالک گرم ده انجام تقینان روج اینه ده جی کسی که جیان خوش دستا بو گل کشی بریندار ببون هزین مخالفت حکومت جوان ایریشان سوشتارده که حکومت جی هزین مخالفت جوان ایریشان سوشتارده که تماشاوان ایجام مصر بو خواده دستور بنگهنانو لگوری دانه این فرمی ده رفراندو میده جسادی نوتو هشت نقطه یک هلبجیران دستور بنگهن اری کریه. رفراندوم ده 14 و 15 مهده پیکاتو بو گل دستور بنگهن یانو اری کر. بری رفراندوم مخالفت بانگا بایکوت کرنا رفراندوم کری بو. جبر بایکوتا مخالفت تبلیبون رفراندوم ده بن سادی ده چل ده ما. لگوری دستور بنگهین آبری یا نو تایبت مافن آرتش فرهتر دکه و دریج بو آرتش بکاره بکه و نو سیاسته و دکه هر وحا دستور نو یا جبو هلبجارتن نو جی دبه بنگه سرفرمانده رگیشتی آرتش سیسی بری رفراندوم اشکره کرو بکو او جبو هلبجارتن نو جبو سر و کماری نامزد یخوه دانه بله تماشاوان ایجام نور گیشتن داویان و چین خواه حتی هفتی تنکدن بمینن خوشیه ده.